Bonjour mes amis, j'espère que vous allez bien. أهلا وسهلا بكم ومرحبا بكم في une nouvelle vidéo sur ma chaîne. Donc la vidéo ديال اليوم غادي تكون على لو جروب نومينال سوجي كي ديجا كنت هضرت معكم في لا فيديو اللي كانت قبل على لي كومبوزونت دون فراز مكونات الجملة في اللغة الفرنسية. دونك اللي مازال ما شافش لا فيديو غادي نخلي له لو لين في الديسكريبسيون كوم سا يقدر يشوفوا. حيت كيف ما عارفين ميزامي الدروس غادي متسلسلين اونشيني، كل فيديو عنده علاقة باللي من موراه. Et voilà, donc comme récapitulation, la phrase se compose من groupe nominal sujet et aussi من le groupe verbal. هادو هما جوج الحوايج اللي كيكونوا الجملة. وكنا قلنا كو لو جروب نومينال سوجي كل مره كيلبس البيسه في شكل عنده 5 البيسات الا كنتو باقيين عاقلين معايا ياكو. دونك النون بروبر sinon déterminant plus nom plus adjectif ou bien déterminant plus adjectif plus nom او البيسه الرابعه déterminant plus nom والاخرى un pronom personnel. دوكو الشق الثاني ديال الجمله هو لو جروب فيربال وكيتكون من لو فيرب اي لو كومبليمون. لا فيديو ديال اليوم ما غاديش نهضروا على لو جروب فيربال، غنهضروا فقط على الشق الاول ديال لا فراز لو جروب نومينال سوجي. دونك ما بقى ليكم غير تجيبوا ضفيراتكم باش يبقى ليكم داكشي مسجل مزيان و بيان اورغانيزي ونبداو على بركه الله. نعرفوا شنو هو هذا الجروب نومينال سوجي. هو الفاعل c'est le sujet et c'est celui qui fait l'action ou bien le verbe. هو هذاك اللي كيدير لنا الفعل في الجمله. دونك الفاعل الذي يقوم بالفعل في الجمله. نبسطو اكثر، هذا الجروب نومينال سوجي يقدر يكون دونك الفاعل يقدر يكون اون بيرسون شخص، او يقدر يكون انيمال حيوان، او يقدر يكون اوبجي فواتور تروس ardoise, fenêtre, porte, شيء. وصلنا دابا غادي نديرو دي زيكزامبل سامبليفي باش نقدروا نعرفوا شنو هو لو سوجي في اون فراز. فواحد الجمله الا لقينا جمله نعرفوا شنو هو لو سوجي فيها، شكون هو الفاعل، شكون اللي دار لاكسيون. دونك جاد في سي دوفوار. دونك هنايا كنقولوا جاد بوحدنا، جاد سميه ديال ولد. دونك جاد سي ان نون بروبر، واحد البيسه من البيسات اللي كيلبس لو جروب نومينال سوجي. في c'est le verbe, c'est devoir, c'est le complément. Donc اول حاجه ميزامي اللي نبغيكم ديروها هي انكم فاش تشوفوا اون فراز اوتوماتيكمون فكروا في لا كيسيون qui a fait le verbe, qui a fait l'action, شكون اللي دار l'action في داك لا فراز. Donc j'ai fait ses devoirs. La question qui se pose اللي نقدروا نطرحوها هي qui a fait ses devoirs. C'est Jed qui a fait ses devoirs. هادي هي لا ريبونس. وهنايا كنقدروا نكونوا عرفنا بلي جاد هو لو سوجي، سي celui qui a fait ses devoirs، هذاك اللي دار لي ديفوار ديالو. و fait c'est le verbe، c'est le verbe faire au présent de l'indicatif. Tout est clair? Donc نمشيو un autre exemple باش نزيدو نفهمو اكثر. Et voilà. Le deuxième exemple, la phrase il fait ses devoirs. Il fait ses devoirs. هنا شنو كنشوفو؟ ما كاينش الفرق ما بين لا فراز الاولى ولا فراز الثانيه، صوف هذيك جات رجعت في بلاصتها il. شنو درنا في هذه الحاله؟ سي كو عوضنا لو برونون لو نون بروبر اسم علم اسم ديال الشخص جاد par un pronom personnel il. وبقات عندنا نفس لو سونس، نفس المعنى. il fait ses devoirs. donc qui a fait ses devoirs؟
c'est il, c'est lui qui a fait ses devoirs. C'est une personne qui a fait ses devoirs. واحد الشخص دار ما معروفش. في la phrase الأولى Jed fait ses devoirs. Qui a fait ses devoirs? Si Jed qui a fait ses devoirs. Jed اللي دار les devoirs. Donc هنايا الشخص عندنا معروف. Donc la différence بين هاد les deux phrases, c'est que juste la première phrase Jed fait ses devoirs, et le sujet sous forme Jed لابس لبسة ديال un nom propre. اسم علم اسم ديال الشخص. فاش تسمعوا un nom propre جاد احمد سعد ساره هاد الاسماء الاشخاص. فاش في لا دوزيام فراز il fait ses devoirs راه ما تبدلش المعنى sauf que le sujet جانا لابس اللبسه ديال ان pronom personnel. وهاد الشيء دونك من بعد غادي نقراو لي برونون بيرسونيل شنو هما وهذا. المهم دابا غنركزوا جوست في لو سوجي اش كاينين وكيفاش نقدروا نعرفوا لو سوجي. دونك لا كيسيون كي سو بوز بقاو عاقلين معايا مزيان. كي a fait le verbe qui plus le verbe. D'accord. Voilà notre exemple. La fille porte des lunettes. Donc la question qui se pose, qui porte des lunettes? C'est la fille. La réponse, c'est la fille. Donc la fille, où est le sujet dans cette phrase? Où elle fait porte, c'est le verbe porter au présent de l'indicatif. Des lunettes, c'est le complément. Donc porte des lunettes ما غنهضروش عليهم غنهضروا على الشق الاول من الجمله. لا في قلنا بلا البسه اخرى اللي كيقدر يلبس لو groupe nominal sujet او اللي كيجي بها لو groupe nominal sujet هي ان déterminant plus non. في هذه الحاله لا في كامله هي لو groupe nominal sujet هو لو sujet. لا بوحدها لا c'est le déterminant وبالضبط سي لو ديتيرمينون ارتيكل. هادشي غنهضروا عليه في لي فيديو اللي جايين. في سي لو نون دونك ديتيرمينون بليس نون هي كملة اللبسه اللي جانا بها لو غروب نومينال سوجي في هاد لا فراز. اوني داكور. دونك شحال باقي ندير البسات الا باقيين عاقلين؟ باقي لينا جوج البسات. برافو. Mes amis, un autre exemple. La phrase la petite fille porte des lunettes. Donc c'est quoi la différence entre la phrase de Kantzbel ou la phrase d'Yel d'abord? C'est juste que zna petite. Petite le français, ya sarira, la petite fille, la sarira. Avec petite, il y a l'adjectif net d'Yel de la fille qui fait d'ailleurs. Voilà l'adjectif net, voilà l'adjectif le français. دونك نيت ديال داك لافي كيفاش دايره هي اللي زدنا في لا فراز ما تبدلاتش بقى نفس لو سونس جوست كو زدنا شرحنا داك لافي كيفاش دايره. دونك لا بيتيت في porte des lunettes. Qui porte des lunettes? C'est la petite fille qui porte des lunettes. شكون اللي كيلبس النظارات؟ سي لا بيتيت في. الطفله الصغيره هي التي تلبس النظارات. Donc, la petite fille, c'est le sujet et le groupe nominal sujet. Porte, c'est le verbe. Des lunettes, qui fait la phrase l'eqbel, ou le complément. Donc, le sujet, le mot vient de la vidéo. La petite fille, la, c'est le déterminant article. Petite, c'est l'adjectif net. Fille بوحدها c'est le nom الاسم. وكاملها داك لا بيتيت في كلها عطاتنا ان جروب نومينال سوجي اللي لبس لينا اللبسه الرابعه اللي هي ديتيرمينون بلس ادجكتيف بلس نون. دونك كنتمنى انكم تكونوا فهمتوا والا شفتوا انني كنزرب في لا فيديو جوست ديروا بوز وتفهموا مزيان لا فراز و بيتي ا بيتي نتوما بوحدكم تقدروا تعرفوا شكون هو لو سوجي شكون هو لو فيرب شكون هو لو كومبليمون في اون فراز. دونك الحاجه الاولى اللي كنشوفوا
شنو هو un verbe في une phrase نقلبوا على le verbe. Donc هنا فاش كنقراو la petite fille porte des lunettes. Donc automatiquement كنقولوا كاين واحد لا بيرسون كدير شي حاجه. دونك هذيك لا بيرسون هي لا بيتيت في. بورت هذيك الحاجه داك لاكسيون داك الحدث اللي كدير. porter c'est le verbe porter au présent de l'indicatif. Voilà donc le dernier exemple. عندنا la phrase كتقول sous les encouragements du public arrive le champion français. هنا يا مي زامي اول حاجه قلت لكم ديروها هي اننا نقلبوا فينا هو لو فيرب في هاد لا فراز. دونك نبداو sous ce n'est pas un verbe. Les encouragements واش verbe non. Du public ce n'est pas un verbe. Arrive wesh verbe. Voilà, donc c'est un verbe. C'est le verbe arriver au présent de l'indicatif. مصرف le présent de l'indicatif. Le champion français. Donc هنا حنا وصلنا بعداك عرفنا le verbe. بقاتنا هذاك le champion français تعرفيه شكون هو. Donc la question qui se pose, qui arrive sous les encouragements du public? شكون اللي وصل تحت تشجيعات البوبليك الجمهور. شكون اللي وصل تحت تشجيعات الجمهور؟ دونك اوتوماتيكمون لا ريبونس غادي تكون سي لو شامبيون فرونسي. هي اللي بقات اخر حاجه بقات بوحدها في لا فراز. دونك هذاك لو شامبيون فرونسي غنفصلوا كل حاجه بوحدها. لو سي لو ديتيرمينون ارتيكل. champion c'est le nom. Français c'est l'adjectif ديال هذاك لو شامبيون. النعت ديال داك لو شامبيون كيفاش داير. هاد لو شامبيون هاد البطل فرنسي c'est un français. donc البطل الفرنسي le champion français كاملها هي le groupe nominal sujet. donc on est d'accord. طرحنا السؤال ديال qui arrive sous les encouragements du public. la réponse هي c'est le champion français. هو اللي جا. donc هنايا كنظن ان كل شيء واضح. دونك مي زامي هنايا كنكون وصلنا لاخر الفيديو. دونك حاجه وحده اللي خصكم تفهموا واللي غادي ناخذوا كوم شيما من هاد لو كور من ديبي ديال لا فيديو سي كو لو جروب نومينال سوجي سا ستركتور. فاش نقولوا لا ستركتور هي كيفاش كيجي في لا فراز. سي كو كيكون لو جروب نومينال سوجي مورا كيجي لو فيرب اي مورا كيجي لو كومبليمون. هادشي اللي كنقول لكم سي دو فاسون جينيرال. جينيرالمون هادشي اللي كيكونوا في لي فراز sauf des exceptions bien sûr كاينين. ومن بعد petit à petit غنبداو نعرفوا شنو فوقاش نقدروا نلقاو مثلا في الاخر نقدروا نلقاو في وسط الجمله. المهم بحال اللي وقع لنا في ليكزامبل الاخر sous les encouragements du public arrive le champion français. donc le champion français هو لو جروب نومينال سوجي ولقيناه حتى الاخر الجمله وهادشي ما كيكونش ديما. دونك حنا كنهضروا على اون فراز سامبل ديما غادي تلقاو لو جروب نومينال سوجي هو الاول بلس لو فيرب بلس ان كومبليمون. الا كان لو فيرب كيحتاج لان كومبليمون سينو غنلقاو ان جروب نومينال سوجي بلس لو فيرب. متفقين؟ دونك شكون هو هاد لو جروب نومينال سوجي؟ الا سولكم شي واحد شنو هو هاد لو جروب نومينال سوجي غنقدروا نقولوا c'est celui qui fait le verbe. ou قد يكون soit un animal, une personne ou bien un objet. حيوان إنسان أو un objet شيء جماد كيف ما قلت لكم في الأول. et voilà. ou l'abréviation فاش كنقول لكم l'abréviation هي الكتابة المختصرة ديال لو جروب نومينال سوجي. هاد الكلمة كاملة هاد الكلمة زعما بثلاثة كنقدروا ندير لهم لابريفياسيون كيوليو جي ان اس باردون. دونك كنرمزوا ليه بجي ان اس لو جروب نومينال سوجي. كناخذوا كل حرف من هذاك لو جروب نومينال سوجي. كناخذوا جي من جروب نومينال كناخذوا لا لتر ان
et sujet كناخدو la lettre S. Donc ديما كناخدو في les abréviations كناخدو les lettres الأولى من داك الكلمة من داك الكلمات اللي عندنا. Donc j'espère que tout est clair. وكنتمنى انكم تكونوا فهمتوا لو كور اي بيان سور تبسطات لكم الامور و اون اريف بيان سور نقدروا نعرفوا شكون هو ان سوجي في اون فراز نقدروا نديتيكتيو فينا هو لو فيرب حيت هذا هو الغرض ديالنا من هاد لا سيونس et je vous aime tous mes amis et j'espère que vous allez bien. Et surtout, n'oubliez pas le proverbe, c'est en forgeant qu'on devient forgeron. Donc, je vous aime et au revoir à la prochaine séance. فوالا مي زامي بارطاجيو مع صحابكم اللي مازال ما تابوناش معايا في لاشين يتابونا اي ديروا ليا لايك و ا بيانتو.